سي علي الزاوي، تريد من يحكم الجزائر و الجزائر نعلم هنا عندنا رئيس منتخب دستوريا، لا نشك في ذلك لان انا نشك ماشي منتخب. لحظة سي مصطفى لو سمحت. هذا الخطاب يدير الفتنة او لا يديرش الفتنه، حقيقه.